النادي باعتقادي في مرحلة من المراحل افتقد الى المبادئ. الاهلي المصري؟ اي طبعا. واللي هي؟ لما نشوف يعني قبوله انه يكون نادي القرن وهو غير جدير بهذا اللقب، لما نشوف يعني تصرفات بعض اللاعبين السلبية يحملون فانيله نادي الاهلي، فهمت؟ لما نشوف طريقه انتدابهم، خلينا نقولوا بطرق ملتويه للاعبين من اندية ثانية داخل الدوري عن طريق عملية اللي يسموها الكوبري، يروح اوروبا، يروح الخليج وبعدين نشتريه. اشياء كلها هذه كلها لا يمكن اعتبارها مبادئ. المبادئ هي خلينا نقولوا الاخلاق. والاخلاق في هذا الزمن من الصعب جدا ان تتواجد في اندية كثيرة. بس بطولات اكثر نادي الاهلي المصري. ايه، تجي البطولات، تجي يا اخ عبد الله، تجي البطولات في غياب المبادئ.